2025-يىلى 2-ئاينىڭ 5-كۈنى ئىستانبۇلدا خەلقئارالىق شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى تەرىپىدىن تەشكىللەنگەن 5-فېۋرال غۇلجا قىرغىنچىلىقىنىڭ 28-يىللىقىنى خاتىرىلەش ۋە ھازىرغىچە داۋام قىلىۋاتقان ئۇيغۇر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە قارشى نارازىلىق نامايىشى ئۆتكۈزۈلدى. ئىستانبۇلنىڭ ھەرقايسى رايونلىرىدىن خىتاي كونسۇللۇقىغا يېتىپ كەلگەن ئەر-ئايال، چوڭ-كىچىك ۋە ياشانغان ئۇيغۇر مۇھاجىرلار قوللىرىدا ئاي يۇلتۇزلۇق بايراقلىرىنى لەپىلدىتىپ، كوممۇنىست خىتاي دۆلىتى ۋە رەھبىرى شى جىنپىڭنى لەنەتلەپ شوئارلار توۋلىدى. نامايىشنى تەشكىللىگۈچى ئورۇن بولغان خەلقئارالىق شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندىم سۆز ئېلىپ، Doğu Türkistan'daki soykırım uygulamaları her alanda sistematik bir şekilde halen بىز خەلقئارا جامائەتچىلىكىنى خىتاينىڭ يالغان تەشۋىقاتلىرىغا ئالدانماسلىقى ئۈچۈن چاقىرىق قىلىمىز. غۇلجا قىرغىنچىلىقىنىڭ 28-يىللىقى مۇناسىۋىتى بىلەن يەنە خەلقئارانى خىتاينىڭ بۇ خىل قالاق ھاكىمىيىتىنىڭ زۇلۇمىغا قارشى ئوچۇق بىر پوزىتسىيە بىلدۈرۈپ، كونكرېت چارە-تەدبىرلەر قوللىنىشىنى تەلەپ قىلىمىز، دېدى. ھىدايەتۇللا ئەپەندىم سۆزىنىڭ داۋامىدا يەنە شەرقىي تۈركىستانلىقلار پەقەتلا ئۆز يۇرتلىرىدا ئەمەس، چەت ئەللەردىمۇ كوممۇنىست خىتاي ھۆكۈمىتىنىڭ تەھدىتى ۋە زۇلۇمىغا ئۇچراپ كېلىۋاتىدۇ. تايلاند ھۆكۈمىتى باشتا كۆپلىگەن دۆلەتلەردە ئىشغالچى خىتاي ھۆكۈمىتىنىڭ سىياسىي بېسىمى بىلەن قولغا ئېلىنغان شەرقىي تۈركىستانلىقلار بولسا خىتاي دۆلىتىگە قايتۇرۇلۇش ئەندىشىسى بىلەن ياشاپ كەلمەكتە. تايلاند ھۆكۈمىتى قانۇنسىز ھالدا تۇتۇپ تۇرۇۋاتقان ئۇيغۇرلارنى شەرقىي تۈركىستان دىياسپوراسى ۋە خەلقئارالىق جەمئىيەتلەرنىڭ بېسىمى، تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلەت رەئىسى رەجەپ تايىپ ئەردوغاننىڭ تەشەببۇسى ۋە ئىخاخا ئىنسانىي ياردەم ۋەقپىسى قاتارلىق ئىجتىمائىي تەشكىلاتلارنىڭ چاقىرىقى نەتىجىسىدە خىتايغا قايتۇرۇلۇش قارارىدىن ۋاقتىنچە ۋاز كەچتى، دېدى. نامايىشتا سۆزگە چىققان غۇلجىلىق قاسىمجان ئەيسا ئەپەندىم ئەركىن ئاسىيا رادىيوسى تور تېلېۋىزىيە قانىلىمىزنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، 5-فېۋرال غۇلجا قىرغىنچىلىقى ۋەقەسىنى قىسقىچە ئەسلەپ ئۆتتى. ئەمدى بۇ كۈنى، يەنى 2-ئاينىڭ 5-كۈنىدىن بىر كۈن بۇرۇن كەچتە، ئەمدى ھەممىمىزگە مەلۇم، بىزنىڭ ۋەتەندە ئاياللار مەسچىتكە كىرەلمەيدۇ. ياشلىرىمىز مەسچىتكە كىرەلمەيدۇ، چۈنكى چەكلىكلىك. شۇ سەۋەبتىن بۇ ئاياللىرىمىز ئۇ ئۆيلەرگە بۆلۈنۈپ، شۇ قەدىر كېچىسىنى تۈنەش پائالىيىتى ئېلىپ بېرىلغان، پاراڭلىشىپ ئىبادەت قىلىپ ئولتۇرغان ئۆيدىن ئىككى-ئۈچ ئۆي باستۇرۇلىدۇ. شۇنىڭ ئىچىدە ئەشەددىلىكرەك بولغان بىر ئۆيدە شۇ قىزلىرىمىزنىڭ ئۈستىدىكى ياغلىقلىرىنى ئېلىپ، دەسسەپ، ھەتتاكى ئىتلارغا تالىتىپ قىلىنغان ئەھۋاللار شۇ ياشلىرىمىزغا يەتكەندىن كېيىن بىز بۇنداق ئۆتۈپ كەتسەك بولمايدۇ. نامايىشنىڭ ئاخىرلىرىدا مەيداندىكى پۈتۈن مۇھاجىرلار ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى ئۇيغۇر قېرىنداشلىرىغا ئېسەنلىكلەر تىلەپ دۇئا قىلىشتى. ئىگىلىشىمىزچە، بۇ قېتىمقى نامايىشقا چىققان ئۇيغۇرلارنىڭ سانى تەخمىنەن 200دىن ئارتۇق ئىكەن. يا ئاللا، شۇنىڭغا ئوخشاش ئۈرۈمچىدە قەتلىئام قىلىنغان ئاشۇ شېھىتلىرىمىزنىڭكى.